دشمنن وڏيون ڪوششون ڪيون اسان کي هارائڻ جون، پر دشمنن جون سڀ چالون ناڪام رهيون. چوندا آهن ته جنهن کي رب رکي تنهن کي ڪير چکي. خدا جي قدرت آ جيڪو ٻئي جي لاء کڏ کڻندو آ اهو پاڻ ئي ان ۾ ڪرندو آ. ٻڌڙي لڳڙي جيتري دل ۾ نفرت کنيون ٿو وتين جي اگر اوتري محبت رکين ته دنيا تي حڪومت ڪرين ۽ ها اهو ياد رکجان بري جو انجام برو هوندو ٿي ان ڪري وقت اٿي سڌري وڃ اجايو پاڻ کي ذليل ۽ خوار نه ڪر ذليل ۽ خوار نه ڪر.